گوں اکساں کتگ۔ اے مئے ہما تمامیان انت کہ مروچی کمانچر ءِ نام سرا کسے صدیق میتگ ءَ آتکگ ءُ مئے بلوچ راج ءِ دل ترہینتگ۔ بلے من واجہ کمانچر ءِ گڈی کہ ہما شما واجہ ءِ کلوہ ءَ کہ واجہ ءَ گپے جتگ ات کہ وتی ازمگر ءُ راج ءِ کواساناں کستیں شرپ ءُ عزتے بدئے۔ ادا ما وتی راج ءِ یک گونڈیں تو بگوش ردی دیست کہ مئے سالونک وہدے کہ اسٹیج ءِ سرا ات ءُ آ وتی فکر ءُ لیکہاں راج ءَ دئیگ ءَ، مئے دیوان ءِ نندوکیں مردم آ گوں وتی حال ءُ احوالاں گڑا اشتاں۔ آ شرپ ءُ آ عزتے کہ مئے واجہ تو ناکو کمانچر گوشت، من وا حیران آں، گڑا اے ردا من باید پیرک بہ باں عمر ءِ حساب ءَ۔ ناکو کمانچر ءَ گڈسرا کستے وتی ما پاہار درشان کتاں کہ ہچکیں ٹوہیں کارے ما کت، ہما عزت ءُ شرپے ءِ کہ واجہ حقدار ات۔ منی نزا من اے کمے محسوس کت کہ چو نہ انت، پرچا کہ گوشنت عکس زندگی انت، عکس مئے دود ءُ ربیدگ انت، عکس مئے سرزمین انت۔ واجہ ءَ مئے دراہیں دود ءُ ربیدگ، مئے سرڈگار آرتگ ءُ یک جاہ مچ کتگ۔ مروچی مئے ءُ شمئے دیما گوں عکسی شکلاں واجہ ءَ بلوچستان مارا پیش داشتگ، گڑا چوشیں شخص ءِ عزت ءُ احترام باید چی بہ بیت؟ اے و گلگ کہ ستا کرزنت صدیق میتگ ءِ مئے راج ءِ ایدگہ واجکار کہ آیاں اے وڑیں دیوان ءَ منی نزا من ماراں کہ اے ادارہانی کار ءَ چوشیں کار چندے مردمانی نہ انت۔ چوشیں کار ادارہانی کار سرکارانی انت کہ آ اے وڑیں دیواناں بکنت۔ بلے صدیق میتگ ءِ سنگت ءُ مئے راج ءِ دگہ سنگتاں کہ اینچکے منی نزا زبردستیں کارے کتگ، اے لک ستا کرزنت سنگت۔ سنگت ءَ یک جستے نہ بلکہ یک لوٹے کتگ ات کہ ایگزیبیشن ءَ باید انت گیشیناں۔ تو برات منی، اگاں ما انگریزی ءُ ایدگہ زبان ءَ ادا ما وتارا گیشینگ ءَ آں، من نہ لوٹاں کہ من بیڑاں۔ باز برے وڑ ابی کہ مردم وتارا گیشینگ ءِ واسطہ دگہ یک توجیلے دنت تو پشتا مان داروت۔ اکبر ولی اجازت ہے؟ چیا کہ اکثر ءُ بیشتر اے وڑ ابی کہ ما ساعت 2 بجا چہ نشتگاں۔ نی کہ اگہ گپ جنگ ءِ وہد کئیت، گوشگ بیت کہ واجہ وہد نیست۔ گڑا بزاں گڑا توری نا۔ گڑا توری کہ واجہ باید مارا نیم ساعت کو دیتا۔ اگہ شما مارا ساعت نہ دے، تو سنگت اے وڑ انت کہ اگہ انگریزی ءُ ایدگہ زبانانی سرا ما کمو چمشانک بدیں، تو بازیں انچیں لفظ آں کہ آ انگریزی ءُ بلوچی ءِ کامن لفظ آں۔ نی ما نہ گوشاں، مثلاً ما اگہ استارا بگوشیں، ما اگہ لیکا بگوشیں، ما ایکا بگوشیں، کہ وہ یکے یعنی مشترکہ زبان ہے۔ تو چیا نہ مرچی یک لفظے ما دگری زیریں، ایگزیبیشن بھی مئے باہر ہے۔ اگہ کسی گورا پسو ہستے ہمیں دنتی، منی گورا بہرحال ایشی پسو نیست، ایگزیبیشن ما بستہ، ارے ما شوہاز کنیں، شوہاز کنیں کہ ایشی بدل چی بیت کن۔ سک منتوار ہیں، باز کہ استے، واجہ کمانچر ہے کہ من نزاناں کہ کجام عکس من تعریفہ بکناں۔ من وہ سک ایرت چارتگاں چیزاناں۔ بلے باز جاگہ من دیتگ کہ من نزاناں سنگت ءَ اشتاپی کتگ یا پشت ءَ ما گندگے جوانیں ندارگے، بلے ما پشت ءَ گندگے جدید دور ءِ کہ استے، ہما کمبئی گوشاں، بمبی گوشاں، بمبی ما گوشاں۔ گوشن تعارفی ظاہر ہے، تو ادا ما دیتا تھا کمانچر اگر وارتا نا۔ کمانچر باید نیچر پیش دارا۔ تو کمانچر کسے باید اے وڑیں گردچاریاں بکن۔ ہمے وڑا لہتیں چیز دگہ جاگہ کسے ما دیتو چو گمان بیتا، گوشے کہ کم و باز، بلے مجموعی حوالہ ءَ گوشے اے کار کہ شما بندات کتگ، اے کار سکیں جوانیں کارے۔ و انچو کہ واجہ ءَ گوشت، اے پدانک ءَ، اے پدانک ءَ دیمترا شما چچکے منزلے، چچکے ماڑے بورے، اے پدانک ءَ لک ہزار کسے شمارا کسے ستا صدیق میتگ ءِ سنگتاں و کمانچر ءَ کہ آئی ءَ مروچی اے دیوان جمع مارا ہم موہ دات کہ ما ہم وتی گپاں بجنیں، راج ءَ موہ دات کہ راج یکجاہ بہ بیت، راج وتی درد و دوراں ہمے عکسی شکل ءَ بگندیت و یک دگرا گوں ہور بہ بیت و کمکار بہ بیت یک دگرے و دیمروی بہ کنت۔ منت واراں شمئے سنگتانی۔ منت۔